অনুষ্ঠানের প্রারম্ভে পবিত্র কোরআন হতে করে শোনাবেন অত্র প্রতিষ্ঠানের হিফজ বিভাগের শিক্ষার্থী মুহাম্মদ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام. ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي بار. حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتيناه الكتاب وجعلناه هدى لبنيه هدى لبني إسرائيل تتخذ من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا صدق الله العلي العظيم السلام عليكم